برادران اسلام، بزرگو، دوستو، مختصر چھ میں زکات کرنے کی نماز وقت ووت تھی وچان کہ ظلم، زیادتی، انسانی حقوق خلاف ورزی، یہ سلسلہ برابر جاری، ات من کا رکاوٹ یوان سرکار بلند و بانگ دعوی کران کہ زاس دہ کن جوانن معاشی، زاس شرہ کن نوجوانن معاشی، مگر دمہ طرف وچو تھی گرفتارین ہن بندشن ہن سلسلہ برابر جاری، مار دار، قتل و غارت گری، کاسو کس ناوس پہ فوجی آپریشن، یت تری گٹکارس من گھر گھر تلاشی، جام تلاشی، خانہ تلاشی، جنوبی کشمیر اندر یہ حالات پتمہ ہفتہ وچو تھی کت کن آو بے گناہ مارن، شہید کرن، یہ سلسلہ برابر چلان، انسانی حقوق بدترین خلاف ورزش جموں کشمیر اندر، یہ کان اکاؤنٹبلٹی کان تر یوت تام کالے قوانین بلیک لاس یہ رپیل کرن، آرم فورس اسپیشل لاس، پبلک سیفٹی ایکٹ، ات تحت تھی وچان وری وادن رت وادن گرفتار یوان کرن، ام پتہ چھو تھی وچان کہ کان تہ عمل کی یم سی کان لکن ورات وات ہا راحت وات ہا، یہ ظلم تو زیادتی سے برابر جاری، حد یہ اچھا ات پہ انگ تلنے اجازت دن کی احتجاج اجازت کی جلسن پر پابندی، جلوسن پر پابندی، سیمینارن پر پابندی، وین حد یہ کہ میٹنگن پہ لوگ پابندی، یعنی کان سان خاطر عمل سان خاطر کان دروازہ سان خاطر یل کہ اس کیا کرو پن احتجاج دنیا ونو کہ وا قشن پہ کوتا ظلم، قشن پہ کتا زیادتی، اچھ نش اکوئی چیز اچھ نش سو یہ اس کرو ہرتال، اس کرو احتجاج تاکہ دنیا ہاو کہ یہ ظلم وچتو یہ بربریت وچتو یہ، اس لیے پگہ مشترکہ قیادت تمو پگہ جموں کشمیر مز انسانی خلاف، حقوق خلاف ورزی خلاف، بی معصوم یم زن یوان چھ کاسو کس ناوس پر شہید کرن، سولن چیوان مارن، گرفتاری چیوان کرن، جیلن مز یم حالات چھ بدترین حالات، تت خلاف چھ پگہ منظم اچھ احتجاج پروگرام تھومت، بہ توقع انشاءاللہ کہ پگہ کے احتجاج کے ذریعے کریو تو دنیا پر واضح کہ یہ ظلم، یہ زیادتی، یہ انسانی خلوقن خلاف ورزی، یہ ہکہ پت تھوت کی پنہ بنیادی نصف العین نش حصول حق خدرادیت بی دنیا وچن سا کہ احتجاج کران کیا اس پہ ظلم، اس سنی کت چھن بوزن، اس چھن کت کرن اجازت دن، بہ تو توقع انشاءاللہ کہ پگہ کریو تھی ساری ات پہ عمل انشاءاللہ، نعرہ تکبیر، نعرہ تکبیر، اسلام اسلام، ہم کیا چاہتے، ہم کیا چاہتے، سرکاری دہشت گردی کو، سرکاری دہشت گردی کو، نوجوانوں کا قتل عام، نوجوانوں کا قتل عام، brought to you by Hotel CS2, where quality rules. Contact Hotel CS2, Salwar Bagh, Srinagar, Kashmir, phone number 0194246850024685051. Reservation at Hotel CS2. Log on www.hotelcs2.com.